سارے دوستاں کوں السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے، مزاج ٹھیک ہے؟ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ تے میݙا دل کریندا پیا جو تہاݙے نال کوئی ڳالھیں ݙو چار کراں چا۔ دوستو، ڳالھیں اے ہن جو زندہ انسان دی ہر بندہ خوشامد کریندے، ہر بندہ اوندی حیثیت دے مطابق اوکوں پروٹوکول ݙیندے۔ لہذا کوشش کیتی کرو، جیڑھے لوگ ایں دنیا توں رخصت تھی ڳئے، تمام لوگیں واسطے، قریبی واسطے، تمام واسطے کوشش کیتی کرو ایں زندگی دے وچ انہاں واسطے دعا کرݨ دی۔ تے تہاݙی دعا ہے جیڑھا، او انہاں دی بخشش دا ذریعہ بݨ سڳدی ہے۔ اللہ تہاکوں سلامت، خوش تے آباد تے شاد رکھے۔ میݙے ہیں پیغام کوں دوستاں تک پڄیسو، میݙے چینل کوں سبسکرائب کریسو، کمال محبت دا ثبوت ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔